گورنر سندھ ڪامران ٽيسوري سندھ اسيمبلي ٽوڙڻ واري سمري تي صحيح ڪري ڇڏي آهي. ذريعن موجب وڏي وزير مراد علي شاہ اسيمبلي ٽوڙڻ واري سمري کڻي گورنر هائوس پهتو. گورنر سندھ ڪامران ٽيسوري سمري جي منظوري ڏيڻ بعد سندھ اسيمبلي ٽٽي وئي آهي. سندھ ۾ نگران وڏي وزير جي مقرري تي مشاورت جو مرحلو سڀاڻي کان شروع ٿيندو. وڏي وزير مراد علي شاہ ۽ اپوزيشن ليڊر رانا انصار وچ ۾ سڀاڻي ملاقات جا امڪان آهن. ذريعن جو چوڻ آهي ته وڏي وزير مراد علي شاہ پي قيادت کي نگران وڏي وزير جي مقرري بابت اعتماد ۾ ورتو آهي. پيپلز پارٽي هيل تائين نگران وڏي وزير لاءِ تجويز ٿيندڙ نالا ظاهر نه ڪيا. MQM نگران وڏي وزير لاءِ يونس ڊاگا ۽ شعيب صديقي جا نالا ڏئي چڪي. GDA پاران به نگران وڏي وزير لاءِ صفدر عباسي، مرتضی جتوئی، فضل الله قريشي ۽ عبدالله حسين هارون جا نالا ڏنا ويا. اسيمبلي ٽٽڻ باوجود نگران وڏي وزير جي مقرري تائين وڏو وزير سيد مراد علي شاہ ڪم جاري رکندو. رپورٽ راھب ڳاھو عبرت نيوز ڪراچي.